راتھ اوس حافظ کلام اللہ تمش اوس مے کورمت ناو امتنان یس رات گزریو جنت الفردوس اندر کرنس جائے تمش مول مول تہ گومت وتمس اللہ تعالیٰ کرنس تمس تہ جنت الفردوس اندر جائے سون اک گو والدن مے نش سر روز ون کنی زن کرنس صبری جمیل عطا پروردگار اللہ اکبر پروردگار سیس ات آزمائش من صبر دل سہ روز کنی زن بدر مگر یل ثس ڈوکھ دل چھ کنی زن اے دل پھرن والو ربہ کرزیس ہمت تو حوصلہ عطا امس بچہ سندس ات نیرنس پہ زخم آومت تک کرزیس پانے مرحم ساری جمیت اہل حدیث جموں کشمیر ات تعزیتس من برابر شریک ضلع بڈگام استن تحصیل خان صب استن حلقے دریغام استن پارم پور استن اسلام آباد استن یہ تعزیت ووت سارسی جموں کشمیرس اخ عظیم سپوت گو اس نش جدا یمس حد سی موت آو اللہ اکبر اللہ اکبر ابھی صرف 22 سال عمر تھی صرف 22 سال صرف زتوہ وہر ابھی اس کا خواب تھا کہ میں عالم بن جاؤں میں فاضل بن جاؤں میں الحمدللہ قاری بن جاؤں لیکن سب خواب ابھی شرمندے تعبیر نہیں ہوئے بلکہ ابھی باقی رہے ماں کے بطن میں وہ خواب ابھی بھی تازہ ہوں گے اللہ اکبر اللہ اکبر یہ کمش پتہ بشس ونکس گردی میں واتن پروردگار پتہ شاہ یہ کمش پتہ مگر کم از کم یل دین آسے سوچ دریگامس مز مروا بڈگامس مز مروا عبدالغنی صاحب گزرو یت ونکنس تہ یاد تاد کم از کم دیندار اس محمد صدیقس آس میون آد گل بہمس معافی پیڑس پہ دپس بہ نہ اس فون بوڑھن تلنس امہ موجوب مے نہ اس وقت کی ڈائری مز اجازت دون عبدالغنی صاحب محمد صدیق صاحب بہ نذیر احمد صاحب بیس بی تک مسلمان یت علاقس نژن تم دہن ثراٹ تہ گھن تم دہن سرسے ژوٹ رس پھیران تم دہن بڈگوم تیوان جامع صب تہ ستھ تی اس محمد صدیق جامع صب تہ ستھ عبدالغنی صب اس میں ونان گوبر الحمد للہ ونکس قبر اندر شہلینس لڑ لڑ پروردگار یل اس نی پروردگار اس تہ کرن قبر ہند تنگی نش آزادی عطا اس تہ کرن قبر ہز وسعت عطا یہ کمس پتہ بہ روز دہن ورین زند وہن ورین زند مگر یتس کالس زند آسو دین ہچو دین اپنائیو کم از کرم زان کرو کوشش یم ورو ترہن ورین اوسس بہ ژتجی ہن ورین اوسس بہ اگر